جعفر آباد ءِ دمگ اللہ آباد کالونی ءِ مدرسہ ءِ نودربر ءُ استاداں آر ءِ آپ ءِ نہ کشگ ءِ سبب ءَ احتجاج کتگ۔ زانگ بیت کہ آر ءِ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک جنجالاں دیمپان انت۔ بازیں جاہے ءَ ماہے ءَ گیشی کہ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ڈینگی ءُ دگہ جداہیں نادراہی ءِ آماچ بوگ ءَ انت۔ زہرشانی کنوکاں گوں وش نیوز ءَ گوں تران کتگ ءُ گوشتگ کہ ماہے ءَ برز انت کہ مئے ہلک ءِ آپ اوشتاتگ، بلے ضلعی انتظامیہ ءَ اے بابت ءَ ہچ گامگیج زورگ ءَ نہ انت۔ نوں جاور ہمے وڑا انت کہ نہ نمازی مسیت ءَ شت کناں ءُ نہ دگہ نودربرے وانگ ءَ شت کناں۔ سر، مشکلات یہ ہے کہ مہینہ گزرنے کے بعد برسات جیسے مہینے سے بند ہوئے، پھر بھی ہمارے گٹی کے، ہمارے کالونی کے پانی مقامی افسران نہیں نکال رہے، اور جس میں گند ہے، گندے پانی ایسے سمجھو لگ رہے ہمیں، اس کی وجہ سے تمام مقامی اور کالونی کے چھوٹے بچے، بڑے بچے ملیریا کے اس میں ہو گئے، اور ہمارے مدرسے کے اندر بھی طلباء ہے، جس کی وجہ سے ان کو بھی ملیریا کی بخار ہے، اور اس بخار کی وجہ سے اور مسجد کے اندر ایسے سمجھو کوئی پڑھائی بھی نہیں ہے، اور مقامی کالونی کے جو لوگ نماز کے لیے بھی نہیں آتے ہیں، ایسے سمجھو مہینے سے ہماری مسجد ایسے سمجھو ویر گیش اللہ آباد کالونی ءِ دمگ ءِ مردماں گوں سرکار ءَ لوٹ کتگ کہ باہدیں زوت ہار ءِ اوشتاتگیں آپ کشگ بہ بنت ءُ مہلوک جنجالاں چہ رکینگ بہ بیت۔ وش نیوز، جعفر آباد۔